سلام كميت صنحو زي تناغاري تبي لما انتي مرتي فقراو تحستو زلو فيلم حيزنا لكم متينا لنا فيديونا لايك بمقار جمرو نواصل فيلمنا هجمر كله نو استبهل تصبغت قلع كراونتان نبرتان اخاخيبا حانتي ناتان نايبو انفوتو طرح بمقرف انخدت ترينا ابزي قعزو نو مصحف حيزا تنببمسيلا عدي اختزاروا تمكرت مملاس تابع مسي ويل استبهل حدي سوايا نزا سبيتي بطعم خمز فاتون نافزي بمصا زحش هيوت كنبرا خمز قبرن تنقرتا نوهجن عبز نبرت ختم أفكاري عرختي قديفة بمصا منم كوحت الله يكال ناتجعجع عبز بوتاي بس حمو ازي جزا دقو طرح ريخة نهاي بطعم هابتام جزا مهاني فلتيو وشتو عبي خوينو بطعم تصبغن بسرحتني تستخبى مهانو نرمو كابز مكينا وريدن عدي أن أزي سبعي ساعمو نهجن جانا خياتوت سانتاي بعلي إيه زورودو بمال مزوم سرحتني تشجر تفترمو مزنا ينجر أبوها نغطنا بستملو ملكو تفالتو السجن ترديلا كم جزاخ حسابيو بمال ملو نايت جزاخ فلتات يريوا ولا أز جزا بتعم تصبغ استبها لجزا انتخونا كأخذ لايك قال مودات أديا مدك أسيا تريامو السخم تدليو حبرن ديزاينن إيه أسرحيو إلا إذا خلو نعاخذ حشيوت نختنور بمحسابية جريو تبلامو بستوسنا ملكو تحقص عبز جبين هالليت كابزي زنبرة تختمه حنتي عركة تدولمو كم زنافقتن عبز جزا بزح كم زي تمتشان نجرة فرج كفيتا مقبي كوا أنا زفوتو يبلو من إلى إذا فرج تعطوتو ازي ودو نزي بعل جزاء زخونة نيك نعاد ما حوا مالتي دحر فريج صنيحو يدنقص اما السخي نزانا بوي سبيتو قوالاق تخوني ألكي بلا السخا دما نيك تخون ألكا بمال موبايل ختل إلا ختبل ازي خلبي وحنا عليه فرارح نيكون يقلد الله اب منغو ولدوم يموت امو قديمكم بعلهم تفاليتكم يبلوه مشت درار اب دقخ بولعو كدانهم يغيرو ابزي كيزي نوه صبقت خوينا مصيا نيك بملكع خصحاب نري من قدنا هلو نزي ابتي زنبرتو الختما زنبر افكاريا تكست تصحفتلو حز خواقع خمزي يخلي نقرا ابزي ساعات نيك شجار الناس حابه بتقى ان حلف يرينا مو ابزي بوتا بصحهم ان تمغبو ازي سباي نيك من مسوس كمزي بولي زار نو دما شجار خصحب سلازريتو السخا من مسوس زبال نجاري بالكان نابلت تدقاقمولو مو كتزاربيو تدليو نجر تالي تزاربي إلو إلا سرح علني كخدي بلو أبوون بوو غير كانونو غزا أبصحيا إبلومو أمن قدي ناتج آجو يقعزو منم كردادو يكالون موداتا نوه مولي قوا السخاني عاد فغري أبي تفولتو تبلومو تناديدو مكينا دو أبيلو قوتي تخابز مكينا يوصا دو تبلو ولا تفتنت عبز ما أخذ ترقا قديف وايخد كيرحاقت حدا زحلف مكينا دو بلا تمال اني تبلو الشيء اناو سلا عبي كم تنبري حتى الساون تنقرمو دنجيتو مسنيك ديخي تنبري بلا هو مسبلتو نابزي بارتي كيدو خمز خووني نقرا رقدس انيا ديخا تبلومو نيك زيولو بارتي خمزي زقاجة نجيرو نابز بارتي يوسدا مجمرة روني زبهالو دي آريو غانغ خمز خونن كاب اسربيت او قروا غزي كم استفتحن كتنققاني نغرا قصيلو نابنيك زلو بوتا يوسدامو مسته كم دس بولي فسس دس بولو تغوالي سام كوتاس غبار حداغي كوينو ترخبو كشين إلو ابزو تصلو تختيلاتو قديفوا بمهادو تناريدا كيدا بوكس توقعمو أبوها بزعبا زي خلو تفليتو تاي مسلكا إلا كتفرارحو أتقع عبيلو كومي إلكي كتزاربي أي تدفرن إلوا يغد جينا استوهالت عركي تفالت أمو تمالي سناوز بارتي أتوا أبز بارتي كلو فتح النابلة نوه بينا دويلة حدو دي يري أمو قريبي واقع أبكوكا مدك أسمد حنيت بمقار يبامو نهون تستي نيك ماتيو كابز بوتا طفاء يبلومو انتا يأتيكا النابلتو انكلا مدحانيتيو أستيكي
ንዓናይ ገዛኺ ይብላ ኖኖ እዚ ዘምፀኒ ቆልዓ እዩ ዝመልሰኒ ኢላ ክትኸድ ክትብል እዚ መድሓኒት ይሰርሕ እሞ ትወድቕ ብመኪና ገይሩ ናብ ገዛ ወሲዱ ተሰኪሙ ኣብ ዓራታ ደቂስዋ ይኸድ ብሕልማ ቀደም ኣቦኣ ሰኺሩ ብምምጻእ ኣብ በዓላን ኣብ ወላዲታን ዘብፅሐለን ዝነበረ በደል ዘኪራ ክትሳቐን ንርኢ ጽባሒቱ ቁርሲ ሰዓት ናብ ኒክ ብምኻድ ምሸት እንታይ ከም ዝተፈጠረ ተሓቶሞ ምንም ከም ዘይተፈጠረን ኣዲኣ እውን ንኸይትፈልጥ በዓል ቴክስት ከም ዝፀሓፈላ ነጊሩ የረጋግዓ ንምሸቱ ናይ ኒክ ግሩፕን ናይ ሩኒ ግሩፕን ሙዚቃ ዘለዎ ውድድር መኪና የካይዱ እሞ ቀዳማይ ውድድር ክጅመር ክብል ሃንደበት ንውሃ ትመጽእ ኒክ ናብኣ ቀልቡ ተሰሪቑ ዘንጊዑ ይጅምር እናተመርሐ ጸኒሑ ኣብ መወዳእታ መሪሑ ይውድእ ናይ ኒክ ግሩፕ ስዒሮም እናተሓጐሱ ናይ ሩኒ ድማ ተናዲዶም እናሃለዉ ንንውሃ መሓዛኣን ኣፍቃሪኣን እናተሰዓዓሙ ዘርኢ ፎቶ ይመጻ እሞ ተናዲዳ ምስታይ ትጅምር ናይ ኒክ ግሩፕ እውን ተደጋጋሚ ዓወት የመዝግቡ ንዋህ ሞይቅዋ በዚ ሙዚቃ እናተዘናግዐት እናጨፈረት እንከላ ካልኣይ ክልቲኦም እናተሰዓዓሙ ዘርኢ ፎቶ ይለኣኻ እሞ ተናዲዳ ዝሓልፍ ዝነበረ ወዲ ትስዕሞ እናተሰዓዓመት ፎቶ ክትሰደሎም ክትሰኣል ክትብል ኒክ መፂኡ ነዚ ወዲ የባሮ ንምንታይ ከምዚ ከም ትገብርላ እውን ይሓታ ዝተፈጠረ ኩሉ ትነግሮ እሞ እቲ ዝደለየቶ ፎቶ ንኽትረክብ ተሓጊዝዋ ገዛኣ ከም ትኸድ ተረዳዲኦም ምስዓም ይጅምሩ ፎቶ ኣልዒሎም ናብ መኪና የእትዋ እስካብ ዝመጽእ ጽንሕኒ ኢሉ ንኻልእ ጓል ሒዙ ሴክስ ንምፍጻም ናብ መኪና ይኣቲ ኣብዚ ሰዓት ሩኒ መኪና ሒዙ ይመጽእ እሞ ናይ መወዳእታ ውድድር ኣብ መንጎና እዩ ክኸውን ይብላ ንህ ድማ እሳ ከምዘይትወዳደር ዋላ ተነገረቶ ሮማይ ናብዚ መስመር ኣይትኽኢኺ ተዘይተወዳዲርኪ ከም ስዕረት እዩ ዝሕሰብ ይብላ እሞ ኒክ ናይ ውድድር ናይ ምጅማር ድምፂ ሰሚዑ ጉዩ እናኸደ ከይበፅሐ እዚ ውድድር ይጅመር ክትሰዓር እያ ኢሎም ኩሎም እናሓሰቡ ብቆልዓ ብዝነበራ ናይ መኪና ምዝዋር ክእለት ነዚ ውድድር ኣብ መወዳእታ ትዕወት ዋላ ትተዓወት እምበር ናይ ሰብ ተኪእኻ ክትፃወት ስለዘይፍቀድ እታ መኪና ብሕጊ መሰረት ሂብዎ እናኸዱ ይለኻፉ ተመሊሱ ብቦክስ ወቂዑ ግሩፕ ብግሩፕ ባእሲ ይጅምሩ ጸኒሖም በዓል ኒክ መኪና ሒዞም ካብዚ ቦታ ይኸዱ ፀሓይ ወፅያ ኖህ መኪና እናሓፀበት ኒክ መፂኡ ሽጋራ የትክኽሞ ንዕኡ ንምስሓብ ናብ ሰውነታ ማይ እናፍሰሰት ኣዲኣ ብመኪና ዳን ሒዛቶ ትመጽእ ኒክ ሽጋራ ከም ዝስሕብ ከይረአ ካብዚ ቦታ ይርሕቕ ኖህ ድማ ምስ ኒክ ክሰዓዓሙ ዝሰደደትሉ ፎቶ ርኢዩ ነዲኣ ኸይነግራ ፈሪሓ እያ ዘላ ንኖህ ተባሂሉ ዕምበባ ይለኣኽ እሞ እዚ ጽሑፍ እውን ንዝገበርክዮ ኩሉ ነገር ትኸፍሊ ኢኺ ዝብል መፈራርሒ እዩ ነይሩ እዚ መልእኽቲ ካብዚ ኣብ እስር ቤት ዝነበረ ኣቦኣን ሩኒን እዩ ነይሩ እሳ ግን ካብ መን ምዃኑ ኣይፈለጠትን ኣብዚ ድማ ኒክ ኣብ መንገዲ በዓል ሩኒ መኪኑ ሒዞም ይለኻፍዎ እሞ ተባኢሱ ገዛ ይመጽእ ኖህ እዚ ቁስሉ ሪኣ እናሓገዘቶ ስምዒታውያን ኮይኖም ደጊሞም እናተሰዓዓሙ ዳን መስተ ሒዙ ምስ ኖህ ግዜ ክሕልፍ ይመጽእ እሞ ንዝገበርካዮ ነገር ይቕረ ክብለልካ ተደሊኻ ናብ ዝነበርካዮ ዓዲ ተመለስ ትብሎ ሓደ መዓልቲ ኒክ ንኖሃ ናብ ዝኾነ ቦታ ንዕናይ ኢሉ ይወስዳ እሞ ኣብዚ ኣፍ ደገ እናሰዓማ እናሃለወ እዞም መዕርኽቶም ይመጹ ላዮን ንኒክ ሓፍትኻ ዶ ኣይኮነትን ኢልዎ ናብዚ ቦታ ተኣተው ናይ ባእሲ ቦታ ኖህ እዚ ሪኣ ደስ ምባል ኣብይዋ እንከሎ ኒክ ከኣቲ ክብል ከይተኣቲ ትብሎ ኣጆኺ ቅጥቅጦ እየ ይብላ ተናዲዳ ምስ ሰብ ምውቃዕ የዝናነየካ እናበለቶ እዚ ሓንቲ ጓል ክልስቲ ግደፍዮ ኢላ ተርሕቓ እዚ ፋይት ተጀሚሩ ኖሃ ከይትርኢ ካብዚ ቦታ ትወፅእ እሞ ማርዮ እውን ተኸቲልዋ ይወፅእ ኒክ ነዚ ፋይት ስዒሩ ገንዘቡ ይቕበል ማርዮ ንኖህ ይፈትዋ ስለ ዝነበረ ሃንደበት ይስዕማ እሞ ኒክ መፂኡ ደፊኡ የውድቖ መንኩንካ ኢኻ ኢላ ድሕሪ ሕዚ ከምዘይቕፅሉ ነጊራቶ ትኸድ
ንዝተወሰነ ግዜ ኣብ መንጎኦም ብዝነበረ ክፍተት ተዓጻጽዮም ይጸንሑ። ነዋ ምስ ጄና ዓርካ ብምዃን እናተዘናግዓ የምሽያ እሞ እዚ ካብ እስር ቤት ዝወፅእ ኣቦኣ ክወስዳ ክብል ኒክ ቀዲሙ ብምምጻእ ብመኪና ብምውሳድ ናብ ክፍላ የእትዋ። ሕልሚ ከይቸገራ ከይትኸይድ ትብሎ እሞ ብሓደ ኣብ ሓደ ዓራት ምንም ከይገበሩ ይሓድሩ። ካልእ መዓልቲ ከምዚ ኢሎም ክቕጽሉ ከምዘይኽእሉን እዚ ናይ መጨረሻ ግዜኦም ክኸውን ተስማዕሚዖም ናብ ጥቓ ባሕሪ ብምኻድ ንመጀመርያ ግዜ ሴክስ ፈጺሞም ኣብኡ እናተዘናግዑ ምሸቶም እናስተማቐሩ ብሓደ ይሓድሩ። ኒክ ናብ ሱፐርማርኬት ኣቕሓ ክገዝእ ኣብ ዝኣተወሉ ግዜ ባዕሩኒ ንኑህ ኣጊቶም ይወስድዋ። ተመሊሱ መጺኡ ተረኣየ ኣብዚ ቦታ የላን። ፖሊስ ፀዊዖም ብካሜራ ሩኒ ከም ዝወሰዳ የርእዩ። እዚ ኣቦኣ እውን ናብ ኣዲኣ ብምድዋል $1,000,000 ክህብዎ ይነግሮም። ኣበይ ከም ዘሎ ፈሊጦም ኒክን ፖላዊስን እናተኸታተልዎ ንኑህ ቀልጢፋ ክትዝውር እናፈራርሐ ኩሎም ፖላዊስ ኣምሊጡ ኒክ ጥራሕ ይቐሪ። ብዘለዎም ናይ ምዝዋር ክእለት ድማ ነዚ ሰብኣይ ሸዊዶም ብፖሊስ ከም ዝቕተል ይገብሩ። ኣዲኣ ንኒክ ጓላ ስለ ዘድሕና ኣመስጊና ተሓቋቒፎም ሰላማዊ ናብርኦም ይቕጽሉ። እዛ ፊልም እውን ትውዳእ። ፊልምና ተተመችኩም ላይክ፣ ሼር፣ ሰብስክራይብ ምግባር ኣይንረሳዕ። ምሳና ስለ ዝጸናሕኹም እናመስገንና እስከ ቀጻሊ ንራኸብ። ይመችኹም።